علیکم۔ وعلیکم السلام۔ کلیم اللہ خان۔ حال ہے بھرا؟ خیر ہے؟ ٹھیک ٹھاک۔ شکر اللہ دا۔ چنڳی ہے؟ چنڳی ہے بابا۔ چنڳا، مگر زمیندار بڑا ہوندے ہیں، ݙاڈھے ٹھاٹھا پاٹھا ہن۔ کرم والا زمینداراں کوں، پتہ نہیں زمینداراں کوں۔ انشاءاللہ۔ زمین لوکاں کوں ݙتی پئے۔ زمین لوکاں کوں ݙتی پئے یار۔ تعریف تاں وݙی کریندے۔ کݙاں ڳیا ہے او جیڑھا سعید ݙتی پئے زمین؟ ہاں، سعید کوں۔ ہاں، تے ڳیا ہے اتھاں؟ میں ڳیا تاں کونا، میں تعریف ٻہوں کریندے، ٻہوں بھئی چنڳی شے۔ خوش کھڑے نا اتھاں ہی رشکیاں تے۔ او نو! کھاد ہی او چار نہیں دی اپݨی زمین توں سٹݨ۔ آ گڈ کے کھاد دے میں گھنا ݙتی ہامی۔ 14 کنالاں نے سنو۔ توں چکر تاں مار ݙیکھ، سرمی دا رنگ ݙیکھیں۔ اچھا۔ مار نہ ونڄ۔ ݙیکھ، آیا تاں میں اونویں ودا ݙیکھ۔ توں آکھسیں تاں اے بھئی اے کھپدے، میں کھپدا نہ۔ توں ونڄ کے ݙیکھسیں تیکوں پتہ لڳ ویسی، ہاں۔ ہاں تاں ٹھیک ہے یار راشد، ہاں۔ ݙیکھو تاں صحیح، شے کونی۔ ہاں تاں ٹھیک ہے۔ برباد تھی ڳیا میں اتواری۔ سکے دے زمین جنے ݙتی نہیں تے زان کر سکیں تاں برباد کر سکیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیر لالا۔ زمین تیݙی ہے؟ جی ہاں۔ میں فصل ٻدھے ہے جنو۔ یار، بس اس میں۔ ایندے کول تے سنڄ پئی رہے، او ٹھیک ہے۔ سنڄ پئی رہے ہا۔ بے ایمان آپ زیادہ ہوئے نہیں۔ برباد تھی۔ زمین دے کے داݨا کونی سرمی دا توں۔ السلام علیکم زمیندار صاحب۔ وعلیکم السلام، بابا پرتے تھی۔ خدا دا بندہ، دعا سٹی۔ منہ والی ڳالھ ہے، بس تیں تیکوں رقبہ ݙتے، تیں تک کچہری سٹی نہیں۔ اللہ دا بندہ، میں کمی چھوڑی نہیں۔ ساری ݙیہاڑ اتھائیں ستا رہنا، رکھی کرنا، اجڑا والے دے۔ او شاکر والی ڳالھ ہے، شاکر رقبے سنڄ رکھݨ، بے ایمان مزے۔ نہیں، او خدا دا بندہ، اے ڳالھ نہیں، لوک لیندے چیندے نے۔ لیندے چیندے، انتے ݙیکھ تاں توں بے ایمان ہے۔ اے تراٹی ہوندے رہندے نے۔ خدا دی قسم ہے، بندہ آہدے تیکوں قسم ہے، تے بندہ دیتا میرے رقبے کوں تاں برباد تے تباہ کر ݙتا۔ حقیقت ڳالھ ہے، لوک آہدے ٹھیک جیڑھے غریب نہیں ہوندے، او قسم ہے۔ نہیں لالا، اے تیکوں لیندے چیندے کھڑے، نکے نکے ہوندے رہندے۔ تیری کݨک نہیں اتھاں لڳدی۔ نہ، اے جے مزیرے کہیں او خدا دا بندہ، لوک لیندے چیندے نے۔ نکل توں میری زمین دی، نکل۔ بھلا میں زمین، زمیندار بکھے ٻہندو۔ غریباں کوں توں لیندے۔